کیونکہ تہاکوں میں ݙسا ہئی، میں ہر ویڈیو دے وچ تہاکوں اپڈیٹ ݙتی کریساں۔ میں اس ٹائم کیا ہے، ݙیہدے پئے ہوسو، میں سٹی ہاؤسنگ شجاع آباد روڈ تے ڳیا ہویا، ݙیہدے پئے ہوسو، زوم کر کے ݙکھینے، اے نال موٹر وے چلدی پئی ہے۔ اوں توں بعد اے city housing the gate ہے، کیونکہ حالی اتھاں گھر وغیرہ کائنی بݨے، کیونکہ سنسان علاقہ ہی محسوس تھیندا ہے نشتر 2 دے اڳوں۔ کیونکہ میں اتھاں سواری ڈراپ کیتی ہے، ہݨ میں ویندا پیاں شہر والے پاسے۔ شہر توں انشاءاللہ ساکوں ٻئی سواری لازماً لڳسی۔ ول تہاکوں شہر دی اپڈیٹ ݙیسوں بھئی اساں ایں ٹائم کتھاں پہنچے ہیں۔ اے ݙیکھو ماشاءاللہ کتنی خوبصورت انہاں دی انٹری بݨائی ہے، گیٹ بݨایا بڑا خوبصورت کر کے۔ انٹری ایویں ہے جیویں موٹر وے دی انٹری ہووے۔ تے اساں ہݨ بس واپسی گیٹ توں واپسی نکل آئے ہیں انشاءاللہ شہر دی طرف۔ تہاکوں شہر نشتر 2 the view ݙکھیندے ہیں، تساں ساݙے نال رہسو ایویں انشاءاللہ۔ تہاکوں پورے ملتان دی وزٹ کرایا کریسوں۔ تساں آپ تاں آندے نہیں وے، کیونکہ تساں آپ سیٹھ لوک وے نا، سارے جا مزدور ہی گھمدے پھردن، سیٹھ لوک کتھاں گھم سڳدن؟ او تاں انجوائے کریندن نا سمݨ نال، اساں انجوائے کریندے ہیں روڈاں نال۔ تساں ݙیہدے پئے ہوسو، حالی سٹی ہاؤسنگ دا کم شروع فی الحال کائنی تھیا، رہندا پیا ہے۔ اوندے وچ انہاں نے روڈ حالی کجھ بݨائن، کجھ رہ ڳئے۔ مطلب جیویں کوئی آبادی تھیسی، او آبادی دے متعلق والے روڈ وی سٹارٹ تھی ویسی انشاءاللہ۔ یہ ݙیہدے پئے ہو سبزہ ݙیکھو، امباں دا باغ چیک کرو، ماشاءاللہ۔ امب دے باغ کوں ایں دفعہ بڑا اچھا پھل ہے۔ اللہ پاک جنہاں دا باغ ہے، اللہ پاک انہاں دے نصیب کرے۔ تے اے ہݨ اساں مڑ ڳئے ملتان روڈ تے، باغ چیک کرو۔ تے انشاءاللہ تہاکوں نشتر 2 the view ݙکھیندے ہیں، کیونکہ نشتر 2 دا وی حالی کم تھیندا پیا ہے۔ جݙݨ دی باجی مریم نواز آئی ہے، اݙݨ دا روڈاں تے ادھر سڄے کھٻے بڑا ماشاءاللہ کم تھیندا پیا ہے روڈاں دا۔ عوام بڑا انتہا کم چالو تھی ڳیا ساݙے ملتان دے وچ نا، اندھا دھند کم کرویندی پئی ہے ساݙی وزیر اعظم مریم نواز۔ کیونکہ تساں ݙیکھسو اڳے روڈ دے اتے صفائی ستھرائی نہیں ہوندی، کچرا وغیرہ ٻہوں ہوندا ہئی۔ ہݨ اوندے متعلق روڈ دے اتے کچرا بالکل ہی ختم تھی چکا ہے۔ ساکوں تساں ݙیہدے پئے ہوسو، اے اساں پہنچدے پئے ہیں نشتر 2 دے گیٹ تے۔ اے تساں چیک کریسو نشتر 2 the view بڑا خوبصورت بݨایا ڳیا ہے۔ بہرحال حالی اتھاں ساݙے واسطے بڑا مسئلہ ہے، کیونکہ ساکوں سواری اتھوں نہیں مل سڳدی، کیونکہ این ڈرائیو دے اتے ہک تاں نیٹ the issue ہے، ݙوجھی ڳالھ اے ذرا شہر توں ہے دور، شہر دی وجہ توں اے ساکوں ایندی سواری نہیں مل سڳدی، کیونکہ ساکوں اتھوں خالی ونڄݨا پوندے نانگ شاہ تک۔ ول اللہ پاک روزی تاں ݙیوݨی ہے، محنت کرینے ہیں، اللہ پاک روزی تاں لازماً ہی ݙیندے۔ بہرحال اے ساݙے واسطے ہے ٻہوں دور، نیٹ ذرا کمزور ہے اتھوں دا، نیٹ دی وجہ توں سارا کم تاں ہوندے نیٹ دے اتے، کیونکہ نیٹ فاسٹ ہوسی تاں ساکوں رائیڈ فاسٹ ملسی۔ جݙاں ساݙا نیٹ ہی فاسٹ کائنی اتھاں ایں علاقے دے وچ، شجاع آباد روڈ دے اتے، اوندے باوجود ساکوں کم ہی تاں اونویں ملسی نا۔ ہݨ اساں اے شہر دی طرف موو کیتی ودے ہیں۔ ݙیکھسو الحمدللہ ساݙی گݙی 50، 40 دی سپیڈ تے چلدی پئی حالی، کیونکہ تہاݙا ولاگ جو شروع کیتا ہویا اساں تہاکوں ݙکھاوݨ واسطے، تہاکوں ویو چیک کراوݨ واسطے، اساں تہاݙی خدمت واسطے وی اساں چیک کرو، تہاکوں علاقے دا ماحول ݙکھاوݨ واسطے وی تاں اساں حاضر ہیں نا۔ کیونکہ ݙیکھو اساں آپ وی انجوائے کریندے ودے ہیں، نالے تہاکوں وی کرویندے پئے ہیں۔ تساں ساݙا چینل ݙیکھسو، سبسکرائب کریسو، لائک کریسو، تہاکوں انشاءاللہ ڈیلی نویں توں نویں ویڈیو اپلوڈ تھیسی ایندے۔ تساں جتنیاں محبتاں ݙکھیسو ساکوں، انشاءاللہ اساں وی تہاکوں اتنیاں محبتاں وچ ویو ݙکھیسوں، کیونکہ ساکوں محبتاں تساں ہی کرنیاں نا۔ محبتاں کریسو تاں انشاءاللہ تہاکوں ڈیلی دا کوئی نہ کوئی نواں توں نواں پروجیکٹ چیک کرایا کریسوں، نویں توں نویں جگہ تہاکوں ݙکھائی کریسوں۔ جیڑھا بھرا میرا کیونکہ نہیں ٹر سڳدا، نہیں ٻہہ سڳدا، نہیں ݙیکھ سڳدا، کیونکہ او ساݙا چینل کوں سبسکرائب کرے، اوکوں ڈیلی نویں علاقے دیاں خبراں ملسن، نواں علاقہ ڈیلی انہاں کوں ݙکھایا کریسوں۔ اے لو you تھی ڳیا۔ ہݨ میں ایں کوں اتھاں کریندا پیاں بریک، ول ملسوں۔